پوري پاڪستان جيان ميرپور ماٿيلو ۾ به بابائي قوم قائداعظم محمد علي جناح جي هڪ سئو چوئيتاليهين جنم ڏهاڙي جي موقعي تي قومي امن ڪاميٽي براء بين المذاهب هم آهنگي يوٿ ونگ ضلعو گهوٽڪي ۽ شهري ايڪشن ڪاميٽي طرفان ڌار ڌار ڪيڪ ڪاٽيو ويو. جنهن ۾ قائداعظم محمد علي جناح جي پاڪستان کي ڏنل کين قربانين ۽ ان جي جدوجهد کي ساراهيو ويو. ان موقعي تي صحافين سان ڳالهائيندي قومي امن ڪاميٽي صوبائي سنڌ جي صدر سعدالله ڪورائي، قادر بخش نائچ، ذوالفقار ڪورائي ۽ ٻين چيو ته قائداعظم محمد علي جناح جون پاڪستان کي ڏنل قربانين ۽ ان جي جدوجهد کي سلام پيش ڪيون ٿا. هوڏانهن واري شهري ايڪشن ڪاميٽي ميرپور ماٿيلو جي اڳواڻن سعيد بوزدار، سعيد منگي، ذوالفران ڪلوڙ ۽ ٻين اڳواڻن بابائي قوم جي سالگرهه جو ڪيڪ ڪاٽي خوشي جو اظهار ڪيو. قائداعظم محمد علي جناح جيڪا محنت پاڪستان حاصل ڪرڻ لاء ڪئي ۽ ڏينهن رات پنهنجي ننڊ ڦٽائي پنهنجو ڪم جاري رکيو ته هي اڄ ٻيو ۽ هي مشن جي اسان جو پاڪستان پٺتي پئجي ويو آهي ائين ناهي.